میں ݙیہدا پیام استاد گیر بدلی پیا کریندے۔ میں کپڑے سنبھر ٻیٹھاں، شیشہ بند کر تے سر ای وچ ݙے ٻیٹھاں۔ ݙیہدا پیام شیشے، میں آکھیا اے سواری شعور والی ہے، نال والے کوں آکھیے سر وچ ݙے ٻہہ ہݨ۔ تہاݙی گاݙی کتنے دی گھن آئے ہو؟ 40 لکھ دی۔ 40 لکھ گاݙی دا بھرے وے، 5000 ہارن دے نوے بھرا، دری کنوں آپ کتے آلی بھونک ٻدھی۔ بے وقوف سواری نال واسطہ پئے ڳئے۔ کیوں؟ اے شریفا، میݙے ہارن ہن ترائے، ݙو دی کاؤ ٻاہر ہوندی ہے، ہک دی اندر ہوندی ہے، کیرلے دا وڄیندا ٻیٹھا، کن وی سݨیا۔ ایہو تہاݙا ہارن؟ ہاں۔ جیڑھی سیٹ دے تلوں پھشک دی کاؤ تھیندی ہے۔ تہاݙا ہارن تہاݙے کنے برابر چھٹا کھڑے، اے پریشر لوک کیتی ہے۔ تے بریک ہی بݨوا ہی نہ، چوک تے کتے تے چڑھ ڳئی ہے۔ آ یار، تقدیر دی ڳالھ ہے، طالب حسین شیشے ݙٹھے، میکوں 70 تساں نظریو، میں آکھیا او ہک موا ٹھیک۔ خدا دا خوف کرو، اللہ دی پیداوار ہے، اتھاں دے ٻال ہی تہاݙے کول جمدے۔ تقدیر اوکھی ہے، طالب حسین چڑھ ݙونہائیں تے ڳیا، نہ او وی لڳی ہے، نہ او وی لڳی۔ چلو، اڳلی فیل تھی ڳئی، تھوڑی جی پچھلی گھٹے گاݙی دھاٻا مار ونڄے۔ طالب حسین جیلے حادثہ پیش آندے، ریس والا پیر ولا ریس تے ونڄ پوندے، بریک تے نہیں ویندا۔ تے کاغذ ہی بݨوا ہیندے، تریجھا پھیرے روڈ تے پکڑیندی پئی ہے۔ او اڳوں پولیس والے ݙنڈا سٹی کھڑے نی۔ آ تقدیر دے کم ݙیکھ، طالب حسین تریجھے دفعہ پکڑیندی پئی ہے، توں ویکھ سہی۔ بھیا، میݙی قسمت بھیڑی ہے، جے جاڑے میں چڑھداں پکڑی جی ہوں جاڑے پوندی ہے۔ بھیا، اڳے ݙو چار واری اتھوں کوڑ مار کے لنگھ ڳئے آں، تساں شیشے چوں منہ چا کڈھو، تہاݙے منہ کنے لڑا چھک گھنسن ڄلسوں پئے۔ میکوں تیݙی گاݙی ݙو نمبر نظردی ہے۔ کیا؟ جیڑھی نمبر پلیٹ کوں مٹی لئی ودی ہئی، تیݙے بزرگ دی بمبی توں ودی۔ بھیا، شرع شریف دی شے نہیں ہے، ابا مر ڳئے کوں کھڑا جو قسطاں تساں ݙیسو۔ قسطیں والی ہے؟ جی، جی، جی۔ حق تے اٹھواں جیڑھا تیݙے گھر پٹھان ستا پئے۔ مل تاں قسمت ہے تیکوں، صحیح ݙسا طالب حسین، کتواں جیڑھا گھر ستا پئے؟ حساب کریسیں اوندے نال، توں رس ڳئی، ہݨ اٹھی ونڄ۔ تے کلمہ پڑھ گھنو۔ جی بس۔ اسٹیئرنگ فری تھی ڳئے۔ میں ݙیہدا پیا ہم۔ جی ہاں۔ آڳا کچی تے لائی ودی تے پیچھا پکی تے، میݙا جھولی والا سامان ہی اٹھیا ہے۔ بے حوصلی سواری آئی۔ تھوڑا جیہا اڳلا حصہ لائم تے دھاڑ دھاڑ شروع کر ݙیو، استاد جی مرے نہیں، جلے سنبھال تے روڈ تے رکھے، پچھوں لے ٻیٹھا، یس استاد جی، یس۔ استاد جی، ہک مہربانی کرو۔ حکم کرو۔ سویر دا چھچھلیندا ودی، کتھائیں بریک the آسرا کر، کوئی چاہ دا گھٹا پلا۔ بس آ ڳئے ہیں ساہیوال، میں موٹر سائیکل تے لینا، تتا پاݨی کڈھدا، تساں چاہ پی۔ او بھیا، ہوٹل تے چٹکا ساکوں کھادی ویندے، تلویں حصے کوں پاݨی مرا تے ڄلݨ والی کرو۔ طالب حسین، میݙی سپیڈ تیری چ ݙیکھا، تلویں حصے کوں پاݨی ماروں کوئی ٹھار ویسی۔ ڄلو ہݨ۔ بس ڄلدے پئے ہیں، آجوں خیر ہووے۔ او دل تاں ٻدھوا، لاہور کیڑھے ٹائم پڄیسیں؟ بس اے واݨ ٹپے نا، اڳوں تک قلعہ ݙکھلیندا۔ میکوں پتہ لڳ ڳئے۔ استاد دی دید قلعے تے پئے ڳئی، جیڑھی اتھوں ڈھیلی کر ݙتی۔ طالب حسین کچے کھڑے ہیں، پچھلے چکر تے تھوڑا جیہا اڳوں تے ٹپائی ڳم، کھلے نال آ ڳیا۔ او بھیا، اساں کلینر کوں پیسے ݙتے ہن، سٹوڈنٹ کھلے ودے مریندے ہن۔ تہاݙے پیسے بھل ڳئن، کھلے نہیں بھلے۔ کٹائیا کھلا موزرا کو بلا بݨ۔ فرمیش آئی پئی ہے سئیں، میں پرہائیاں تاں تہاݙے علاقے آیا ودا۔ آ وے یار، میݙا چھوہر ہی ہک جھپرا تھیا۔ پرلی وستی میں طالب حسین ٻال تیݙی خاطر چکائی کھڑے۔ کل توں آیا پرہائیں۔ نکا نوی ترویندا، وݙا تھیا ودے، میں کہ نکا ذرا فرید دے لیکھے لڳا ہوئے۔ بس تاں کنے جو ولے سدھا میݙو آئیں، تیݙا راج پکا ہے، میں کہ کیویں؟ اڄے ہک چھوہر جو تیݙیاں شکلاں نے ݙیو، آہدے نے فرید دا ہے۔ پرلے کھوہ تے توں آویں کل۔ جی ہاں۔ میکوں ݙسے نے شادی والے موقع کائنی ݙتا، لڑ پن، کاوڑ کنوں رت دا گھٹ بھری تے اٹھیا ہے، سچ ہے؟ طالب حسین، اساں کمیں دے کہیں جھیڑے نی سݨی تے کھڑی، انہیں رت ݙتی ہے، تیݙی مرضی ہے موکھا ݙیویں یا رت ݙیویں۔ نہیں نہیں، میں موکھا ݙیساں تے الا ای ہولے۔ کیوں؟ جوار ہے میݙا سیاݨا، اونکوں ݙرائے نے، ٹھلا جیڑھا آیا ودے، پرہیں ہے۔ میں ٻاہروں کاندھڑ سݨدا ٻیٹھا، میں گھروں کا کنے ونڄ ٻاہروں جیڑھا قہر پرہیں کرن تے تساں پا ونڄو۔ رہی آخر۔ ݙریا کھڑا ہوندی کو پکے نا۔ روٹی پکی پئی ہے تے چھوار ای ݙریا کھڑے۔ ٹھیک ہے۔ پہلے روٹی کھوسو یا نونی کپ تے کھوسو؟ طالب حسین، اساں ݙیٹھ ویݨ سالے پرہیں نہیں، پدری پرہیں ہوں، جتھاں بلی دا کم کرن، اتھاں روٹی کان تے کھاندے۔ میکوں ݙسے نے۔ جی ہاں۔ جیندا چھوار تہور اس روٹی نہیں کھاندا، دوائی نہیں لیندا، زباناں مریندا تے ڳیا، ایویں نونی چھٹدی۔ طالب حسین، اے ݙس، میں اپݨا راج برباد کرݨے جے تے گلی نہ چھٹے، میں ونڄݨ دا ہاں۔ اچھا، سنبھر میں چھوار ہے میݙا ہارون۔ ٹھیک ہے۔ او نہ ہووے تیݙے ہتھ نونی چھٹ پووے۔ پکڑݨ ڳئے نکا؟ جے میں اونکوں سݙی آنداں۔ توں نکا پکڑݨ ڳئے تاں پچھوں فرمیشاں آ ڳئے۔ جی بس۔ کاغذ تے لکھ پٹنے، جیویں ایندے ماسڑ دا اونویں ہووے۔ جیویں ایندے پھپھڑ دا اونویں ہو، میں اپݨا لکھ پٹے، میں نواں ڈیزائن چلدا پئے، ݙیکھو، ٹھیک ہے۔ یار، توں تاں ڳالھا کمی متھے لڳی۔ بھیا، توں تاں گھر آوݨ ونڄݨ والا ہاویں، جئیں جئیں فرمیش کیتی ہے، سر تے ہتھ ویندا رکھیا، بوا ایویں ٹھیک ہے؟ طالب حسین، محسوس نہ کرو، گھر آوݨ ونڄݨ والا تاں ہک ہک کوں نہ سݙاں، ݙیڈھی جو ٹپا تے ݙکھالاں چا۔ اور ہی نکا۔ نکا تہور ہم کو بے محاب ہو۔ کیوں؟ اے تساں مرو 10,000 روپے سارے ݙے ڳیو، جیڑھا میکوں ݙیڈھی اچ ملے۔ ہک ہک ڄݨی ترے ترے دفعہ ݙے ڳئی۔ ڳالھ سݨو بھیا۔ جی، جی۔ موقع تاں میں تیرے کھلی دل نال کریساں۔ ٹھیک ہے۔ میکوں نیت نال ݙساں، زنانے دے پیسے چوکھے تھے نہیں؟ طالب حسین، ہک لنگ مݙا روح تھئے کو زنانے دے پیسے آکھاں، بھلا کھلیاں دے ݙر کنے چپ کر۔ ڳالھ سݨ بھیا، نکا میݙا تھی ڳئے مسلمان۔ ٹھیک ہے۔ میݙی دل آہدی ہے تیکوں مکھ اچ بھاڳ ݙیواں جو لاں بھاݨے۔ مار کھوڑ۔ توں اتھے ٻاہروں کھڑ۔ کیوں؟ توں ہوں ویلے وی ماں چلے ڳنڈھی کھولی کر۔ جے موقع گھنݨ دی تاں بھلا دیر نہ پئی تھیوے، جیلے میں آواں ڳنڈھی کھولی ٻیٹھا ہوں۔ اوئے ودے دیر تھیندی ہے۔ کھول، کھول، کیا کھلے نہیں؟ کھولے میں تیرا گابا۔ چھوٹا بلو۔ جی ہاں۔ خدا دا خوف کر، وے میاں میݙی ڳاں سواڑی ہے، کھیر پلاوݨ والی دا ترس کر۔ طالب حسین جا کمی تھی کہ میں وݙا حیا کر ڳیا تہاݙا۔ تے ہک لنگ روح تھئے جیڑھی ہینوں کھیر پلائی کھڑی، ہیں کوئی نہ چھوڑا۔ گھر دے ݙا دا کائنی، جیڑھی کھیر پلائی کھڑی ہے، توں ہوں کو نہیں وی چھوڑیندا۔ ادا مکھ اچ پڑے نو مزورے تے دبے ہونا۔ بٹھا گئے۔ مزہ۔ ٹیاں گھن ڄلو تے پالو تے میں ڄاݨاں تاں تہاݙی وستی ڄاݨے۔ اے جیڑھی بلا گھن ونڄوں، اے تاں یکی تمن کھا۔ اے نصیب اپݨا اپݨا ہوندے، دولتی وچ ٻیٹھن، ایہو کوئی سوچے تن طالب کنے شت کتی وݙی ہے۔ چا کیوں وستی دے کتے بھونکدے ودن، تیݙی اکھ نی پٹیندی، پتہ کیا ہی فلم ݙیہدی رہ ڳئی۔ طالب حسین، میں تہاݙے تے ناراض ہاں۔ کیوں؟ رات ہݨ کھیر دا ٹکر میݙا ادھا پی ڳئی۔ میکوں نویں نویں آئی، میں کہ متاں یکا نہ پی سڳے، پہلے آدھا لیوائیں۔ او خوراک ایویں لڳ کے ݙتوئے، میں سمدی پیاں بھونکو آپ۔ اتھاں پیکے دا گھر وی ملݨ آئی، کتی آئی، بھونکݨ کیتے آئی ودی آئی۔ بھونکݨ تے توں طالب حسین، ہر بیگانہ بندہ تاں آپ گھر گھن آندو۔ چور کوں بھونک۔ رات رڑدی رہ ڳیاں، اینجھے کمبخت بھونک تے نہیں رہ اٹھے۔ چندروکی رات ہی اپݨے پچھاویں کوں ٹھلی ودی آویں۔ نہ ویسی چور ہا منجھلا ٻدھے ودا آیا وستی دی آدھل اچ کھڑا۔ جے ٻک دیام تو ٻالیں منجھلا لہیندا۔ او لہہ پووے آ منجھلا، چور پکڑیج پووے، تیݙے چک گھتݨ دی جا دا لہہ پووے آ۔ ایں واسطے میں کہیں کوں ٻکدی نہیں، میں جیں کوں چک لڳا کھڑا ہووے، سویرے کٹیندی میں آں۔ خیر ہوی رات۔ جی۔ ٻاہے تے زبان نال وضو پئی کریندی آں۔ ساݙے یوبھن دے ڄہاڑے ہن، طالب حسین، میں کتیندی پئی آں۔ میکوں پتہ ہے تیݙی برادری رات کندھی دے نلے آن رکھے ہن۔ ہݨ میکوں چا ٻدھ گھر، طالب حسین، جے پھل چنڳے گھنݨے نی، ستھرا کتا ڳول تے گھر پوا۔ ٻیا ٹنڈو ٹوپݨ کوں، چھوٹے کوں تاں گھر گھیل آندی ہے۔ انہیں دا کم ہی نہیں۔ کتھوں ڳولوں اے تیݙا کتا؟ ایک طالب حسین۔